ngama tu pom chiang jaha mana tasbas phya be roza be mana haiche che jara lechi lekin ground level ka bapseltana yaranga department ja songa malsa che lasha son yaga malsa che shukchi cha son then mana corruption e bagay bribe e bagay to da kuchi se bagay mana last man do bami विजिलेंस का सिंपल माने ले नज़र रखना मतलब नज़र पुरसे चले तो मैं अब चीनों का सोसाइटी ने को आता ना को ले खासकर विजिलेंस हमारा जो डिपार्टमेंट आती है सुनने ले कि जो गवर्नमेंट फंडेड जम शिकला जो ना आता ले डेवलपमेंटल लस जो ले डिपार्टमेंट ने कुछ नोशिला फैसिलिटीज़ वगैरह फिर स्कीम्स क्या मैं बता ले हर डिपार्टमेंट ने वो पैसे फंड करते गवर्नमेंट ले। नाजरीन को सलाम व आदाब, मैं हूं अनवर अली सरपा और आप देख रहे हैं वॉइस ऑफ लद्दाख। यूथ एक्शन कमेटी कारगिल ने नेहरू युवा केंद्र कारगिल और फाइनेंशियल क्राइम ब्रांच कारगिल के इश्तिराक से आरटीआई एक्ट 2005 पे यहाँ एक अवेयरनेस प्रोग्राम का इनकाद किया गया। पेश है वॉइस ऑफ लद्दाख की ये खुसूसी रिपोर्ट। जो NYK कोऑर्डिनेटर कारगिल, other distinguished guests present here and the participants for making time out from your busy schedule. yatong saka ITI Right to Information Act 2005 awareness program tamachan kesute or role of youth matong jawan butha bomo ngati chi role jo daksa se ngati matong sa taspa yarang de chua side chigis batiam chiduk de ta ga chana ngani yedi sing strand like it asa 60% yarang department ga to repna chiduk zarbana kunti din chuse chi percentage या तो छूटे था मिसाल के तौर पर ये है चीज सैलरी तक लेकिन जब यारों यदि लक्ष्य खुले दे पर्सनालिटी का डेप से ना लेकिन खुद से यारों ना ये वहाँ ये 5% के फंक्शन है जब ना यारों का चुइसा मतलब आज हमारा देखो यहाँ आने का सिर्फ एक ही मकसद है कि देखो मतलब चाहे जितना भी हो अगर आप लोगों को थोड़ा सा भी किसी चीज़ के बारे में अगर नॉलेज मिले तो हम चाहते हैं कि ये हमारे लिए हमारे जो कंट्रीब्यूशन है हमने इतने सारे लोग हम यहाँ पे टाइम निकाल के आए हैं तो इसलिए आए हैं सिर्फ आपको कुछ थोड़ा सा नॉलेज देने के लिए। खादिम सपोज आप बहुत एक्टिव यूथ हैं हमारे यहाँ और आज आप लोगों ने ये प्रोग्राम रखा, आपको क्यों ज़रूरत पड़ा कि आरटीआई एक्ट 2005 पे यहाँ पे अवेयरनेस होनी चाहिए, ऐसा क्यों आपको ज़रूरत लगा? बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। सबसे पहले तो मैं यूथ एक्शन कमेटी के बिहार पर प्रोड्यूसर मुझे कि तमलिकस्पति दी अच्छी 10 पर अवेयरनेस को यहाँ बहुत सारे बच्चे इस यहाँ से बेनिफिट ले रहे हैं लेकिन हम पब्लिक सफल देखो सर हमने ये इम्पोर्टेंट इसलिए रखा है खुदा का शुक्र बिकना तो तंगामा तो पहुँच जाओ जहाँ मना तस्बस फिया पे रोज़ा पे मना हाइचे छे जरा लेची लेकिन ग्राउंड लेवल का बapseltana yaranga department ja songa malsa che lasha son yaga malsa che shukchi cha son then mana corruption e bagay bribe e bagay to da kuchi se bagay mana last man do bami soju sam pula ngate video गलत इधर बना अच्छी भी जुटा चुक माने या क्या तंग से नहीं है ना हम भी मजबूर है ऊपर से किससे मजबूर पहले तो आप राइट दे रहे हो आप खुद हरामी काम कर रहे हो दूसरे बात जो ले रहे हो वो तो हरामी काम कर रही देमी में जो मत्ती लगा फंडामेंटल राइट इन्फॉर्मेशन है जिसके बिहार पर गाल मल सची का अगर आपको लगता है यहाँ गड़बड़ ची घटी हो ना आप उस आई के तहत उस आई के एक के तहत आप उसको निकाल सकते हो। मिसाल के तौर पर माती रोड चूत या मिसाल के तौर पर माती में गवर्नमेंट ऑफिस है अगर मिसाल दे रहा है एग्जांपल का रोड चूत और भी दिया नो ठेकेदार से लास्ट हो मिसाल के तौर पर ती ठेकेदार पूरा सही का ख्वा सही का खुरी ईमानदारी चाहिए ख्वा थुप या खुद साम से जानो लीडर सब चाहते या मिसाल के ऊपर नॉर्मल डिपो इस चीज़ पर चुकी या कुछ उसमें भरना होता है FTR खुद नामा फॉलो बस खालास पुथुप सो या डिपार्टमेंट छोड़ना वाला मालसा चला नहीं नुपुच या जो बस अपना लगता है। हमने ऐसे भी वादा पढ़े हैं सर जहाँ वर्क 0% 100% जीरो लेकिन 18 लाख दिलास को बस शोम से तेरे मैंने चीज़ ना सुन
وہ پیسہ سوئی میں اور آپ کا تمام کریلی قیمتی تمام ہر ایک سٹیزن ہے پہ نہیں لیکن یہ ایک سنگل کیس ہے ہمارے پاس بہت سارا وتھ پروف ہے میں ایسے نہیں کہہ رہا ہوں دعوے کے ساتھ کہہ رہا ہوں چلا یہی سے ہمیں لگا جو نہیں جب تک ہماری یوتھ ایکشن کمیٹی ناتی لیولی کا بہت سارے ہم نے کنٹریز کو پکڑے ہیں لیکن ہمیں لگا نہیں یار جو ناتا سب پسند ناتا میں ضرور میں ہم پورے پبلک نے ہم ان کو یہ کریں گے اویئر کریں گے اور بھائی ہمارے پاس ایک ہم نے بہت سارے اسکول پہ ہائر سیکنڈری اسکولوں پہ ہم نے یہ اویئرنیس پروگرام کیا وہاں جانے کے بعد ہمیں تھوڑا حیرت بھی ہوا کہ بہت سارے آتی ٹویل تحصیل ہے نا RTI کے بارے میں اس کو معلوم نہیں تھا لیکن خوشی بھی ہے وہ ہم نے ان کو بتایا اور ابھی تک کم سے کم 20 to 25 RTI جب سے ہم نے اویئرنیس یہ پروگرام شروع کرا ابھی تک لگ گیا ہے اور آتے تقسیم آتی اسکول سے اویئرنیس بنانا چیز میں فائدہ ہر جگہ سے بچے ہیں آتا ہر یو لینا اب آتی یول پہ آتا پتہ ہو بھائی یہاں کیا ہو رہا ہے کیا نہیں ہو رہا ہے پاسبل میں کیا آتا میں سما پورے ڈسٹرکٹ کر کے بارے میں معلوم ہو ناٹ پاسبل دے بھی نہ آتی مان رف یوتھ رہنا رہتا اگر کہ تو راج ہے کہ اویئر کرتے چھانا یہ ہم لوگ چیز پہنچتی سوسائٹی نا ریڈیو بس ہمارے ساتھ ہیں انسپیکٹر فائنینشیل کرائم برانچ کارگل شمی محمد صاحب. سر یہ RTI ایکٹ 2005 یہ پبلک لائف میں کیسا رول نبھاتا ہے؟ کیسا مسائل ہے جو آج کے جو پروگرام کا مین جو تھیم ہمارا ہے جناب ویجیلنس. یہ تو RTI ایک پارٹ ہے ویجیلنس کا. میں RTI کے بارے میں تو انہوں خادم آپ کو بتائے گا. میں تو ویجیلنس کے اوور آل بتا دیتا ہوں یار کہ رول کیا ہے ویجیلنس کا. آتا ہے ویجیلنس سے کنسیپٹ وہ چیز آتا ہے نارمل ہم بولتے ہیں ویجیلنس پتہ میں کیا کرا. اب جب ڈیپ میں جاؤ گے ویجیلنس کیا ہے ویجیلنس کا سمپل معنی ہے نظر رکھنا نظر پوچھے سے تو میں اب چین سوسائٹی کو آتا نا کو خاص کر ویجیلنس ہمارا جو ڈپارٹمنٹ آتا ہے کہ جو گورنمنٹ فنڈڈ جم شکلا جو نہ آتا ہے ڈیولپمنٹل جو ڈپارٹمنٹ نے کچھ فیسلٹیز وغیرہ پھر اسکیمس کیا بتا ہے ہر ڈپارٹمنٹ کو وہ پیسہ فنڈ کرتے گورنمنٹ لے. اب گورنمنٹ فنڈ کہاں سے لاتا لے بتا گا نا ہمارے ٹیکس ریونیو ہوتا ہے وہ کلیکٹ کر کے جمع کر کے فنڈنگ کرتا ہے تو سب پبلک جو پبلک پتہ میں کیا پبلک کا ڈاکٹر صاحب مطلب آپ کے گاؤں میں کوئی مطلب تعالیٰ شکر ڈیولپمنٹ لاش ہوتا ہے تو آپ چپ کر بیٹھے ہو کیونکہ آپ بولتے ہو میرا کچھ نہیں ہے تو پیسہ تو میرا ہے نہیں تو گورنمنٹ آ رہا ہے تو آپ خاموش بیٹھے ہو لے. تو اب جو ایل انٹینشن والا میوت نا جو چاہتا ہے کہ اس میں سے میں اپنا نکالوں تو اس کے لیے آپ کا جو چپ رہنا بڑا فائدہ دیتا ہے اس کو لے سوال ہے. اب یہ ویجیلنس مسئلہ چلو کہ ان کو اویئر کرنا بھائی ڈاکٹر صاحب انہوں نے خادم صاحب نے اندر کہا کہ بھائی بہت فار فلنگ ایریاز نہ لے ویجیلنس وہاں نہیں پہنچ سکتا لے لمیٹیڈ نہ یہ RTI ایکٹیوسٹ نہیں پہنچ سکتے ہر جگہ نہیں پہنچ سکتے ایٹ ٹائم پہ. اب کون ہوگا لے اسٹوڈنٹس ہے لے میرے محلے میں ہوں لے گنا گاؤں میں آپ ہو لے خادم انہوں نے گاؤں اس کے خود ہے لے باقی ہر میں کیا آپ ان کو اویئر کرنا لے کہ ان کا رول کیا لے سوال تھا ڈائریکٹلی تو انڈائریکٹ ان کا پیسہ جا رہا ہے لے انہیں پتہ میں دیا گیا. اب ہمارا یہ کام ہوتی ہے انہوں نے کہ ان کو اویئر کرنا بھائی آپ نظر رکھو کوئی بھی چیز آپ کے گاؤں میں ہوتا ہے کچھ ہوتا ہے نظر رکھو مال پریکٹس ہوتا ہے ایل انٹینشن سے کام ہوتا ہے وہ کام ویجیلنس کا کام مین وہی نہ ہے کیونکہ آپ ہاتھ پاؤں پبلک نہیں ہوتا. جب تو پبلک نہیں آئے گا یہ چیز ایک کاسمیٹک چینج سنو گا وقتی 2-4 دن چلے گا. پبلک اویئر ہوگا تو وہ بندہ خود بخود باؤنڈ ڈاؤن ہو جائے گا کہ وہ کر نہیں پائے. اس کو پتہ ہے کہ بھائی چھسکر اللہ خادم نے اس کو پتہ ہے آج کل تو پہلے 10 بار سوچے گا وہ بندہ کہ یہ بندہ ادھر بیٹھا ہے یہ ہمارے خلاف جب ہم کوئی غلط کرے گا تو بالکل کرے گا. یہ ضروری ہے امپورٹنٹ ہے کیسا اسی لیے پبلک کو اویئر ہونا چاہیے بہت ضروری بہت کیسا. مقامی قومی اور بین الاقوامی خبروں سے باخبر رہنے کے لیے چینل کو لائک شیئر اور سبسکرائب کریں ساتھ ہی بیل آئیکن دبانا نہ بھولیں.